السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون۔ ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ میر و منگہ و مڑاداریں بچ و ملوکیں مات و گہار و چک و اولاد۔ نوں روچ پہ روچ، گام پہ گام، سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ واب ءِ تعبیر ءِ وقت و دمان نزیک آیاں۔ اے خبر بوتت ہمدا و ملک و آبادی و تمام خزانہ سیدنا یوسف علیہ السلام ءِ دستا بوت و وردنی چیزانی، البتہ ہما خزانہ کہ آئی تعلق گوں زمین ءِ پیداوار ءَ۔ گڑا ہمے بنیاد ءِ سرا سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ جند ءِ براتان آخر گژنا و سکی و تنگی ءَ مجبور بو کہ آ ہم مصر ءَ بیاینت پہ توشگ ءِ رندا۔ وجاء إخوة يوسف، ہمے مردمانی درمیان ءَ کہ کاینت مصر ءَ و چہ ہمدا وردن و روزی زورنت و درکاینت و روان، یوسف علیہ السلام ءِ براتانی رمب و کاروان ہم آت۔ و تماشے خبر ایشی کہ برات اہتن فعرفهم، یوسف علیہ السلام ءَ پجا آورت کہ اے منی فلان برات، اے فلان، اے فلان، اے فلان۔ براتانا یوسف علیہ السلام ءَ پجا آورت و درستی کرتنت، بلے وهم له منكرون، آ یوسف علیہ السلام ءَ پجارگ نہ اتنت۔ گڑا ہمے درمیان ءَ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ ایشانی توشگ و سامان وغیرہ آناں تیار کرت۔ ولما جهزهم بجهازهم، وقتی کہ ایشانش پہ ایشانی کاروان ءَ و پہ ایشانی سفر ءِ ضروریات تیار کرتنت، یوسف علیہ السلام ایشانا وتی براتانا یک طلبے دیما ایر کرت۔ ایشان ءَ گوشت کہ ائتونی بأخ لکم من ابیکم۔ واجکاراں، شمارا دگہ یک براتے ہم ہست نہ، چہ ماتا جدائیں و شمئے پتے چکیں گوں؟ جی ہاں، مارا یک براتے ہا۔ گوشی وتی براتا دیم سفر کائے، توشگ زورگا وتی براتا بیارے۔ الا ترون انی اوف الکیل، زن شما نگندے کہ من چون سرپورہ آں، مردمانا توشگ دیاں، ضرورت ساماناں، ضرورت وسائلاں، دانے، برنجے، گلہے، فلانے، ہرچی کہ وردنی چیزے کہ مئے ملکا ہست و شما مردم کہ زورتی چو ما سرپورہ یا دیں، پہ نرمیں قیمتی یا دیں و چہ شمئے بہا و قیمت اندازہ گیشتر دیں۔ و شما اے زانا نگندے کہ وانا خیر المنزلین، ما چونیں شریں مردمیں کہ من پہ چہ پیمے شمارا گور و ہیر کرتہ۔ کسی کہ منی کرا کیت، مہمانے، مردمے، چہ پیم ما آرا نپاد و شپ و بستر و پوشاک و خوراک و خدمت چہ پیمیں اندازہ یے کن۔ بلے ہاں، فإن لم تأتوني به، اگر شما وتی آدگہ براتارا نیارو گون اہتت، فلا کیل لکم عندی، گڑا منی کرا شمارا ہچ چیز نہ رسی۔ ولا تقربون، گڑا منی نزدیکا ہم میائے۔ کائے بایدے کہ آ شمارا گون بی۔ اگر آ گون نبوت و آہتت، گڑا فلا تقربون، ہچ منی نزدیکا میائے۔ اے حیران بوتن کہ اے مئے برات باریں چون بوتاں، مئے حال چی بی، ایشی پچا چون زانت کہ مارا دگہ براتے ہا۔ بلے خیر، اے وا آ معلوم اتن کہ آئی پدر بزرگوار مشہور مردمے ات، اللہ رسول و پیغمبر، آئی نام و توار ہم ہست ات۔ و پدا آئر نوں اے سادگی ات کہ اے سیدنا یوسف علیہ السلام پجارگا نہ اتنت و یوسف علیہ السلام آیانا پجارگا۔ و گوشتنتی کہ بزاں اگر شما وتی براتر نیابو، فلا کیل لکم عندی، گڑا منی کرا پہ شما توشگ و سامان نی کہ من شمارا کیل کنان بدیاں۔ گڑا وہ میا ایت، ولا تقربون۔ نوں گندے کہ دیمی دیوان ءِ تہا اے برات یوسف علیہ السلام ءَ چے جواب دیانت و پدا وتی ملک ءَ روانت، وتی والد محترم ءِ خدمت ءَ روانت و حال بود ءَ و قصہ ءَ بیان کننت و چے نتیجہ کیت، انشاءاللہ دیمی آیت ءِ تہا آ گپ و تذکرہ بیان بنت۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنت۔ وصلی اللہ علی نبینا محمد۔